من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في ظلال وعيون. إن للمتقين في ظلال وعيون. وفواكه مما يشتهون. وفواكه مما يشتهون. كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون. كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون. إنا كذلك نجزي المحسنين. إنا كذلك نجزي المحسنين. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين. كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون. كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين. وإذا قيل لهم اركعوا لا يركعون. وإذا قيل لهم اركعوا لا يركعون. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين. فبأي حديث بعده يؤمنون. فبأي حديث بعده يؤمنون. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب لا ريب فيه. هدى للمتقين. هدى للمتقين. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم. أولئك على هدى من ربهم. وأولئك هم المفلحون. وأولئك هم المفلحون. صدق الله العظيم. صدق الله العظيم. ये तलबा किराम को सुन्नत कुरान पाक की तकमील की है। ये लड़के का नाम मोहम्मद याहिया सल्लल्लाहु अलैहि मोहम्मद अकबर है, मोहम्मद सलमान सल्लल्लाहु और मोहम्मद अलमान सल्लल्लाहु और मोहम्मद अशरफ सल्लल्लाहु। ये 4 तलबा हैं और ऊपर में 3 तालिबात हैं जिन्होंने नाज़िरा कुरान पाक मुकम्मल किया और उनके भी अभी इंशाअल्लाह ये दुआ के बाद हमारे सआदत दी जाएगी वहाँ पर दुपट्टा मोड़ आएगा। हज़रत वाले से गुजारिश करता हूँ कि दुआ फरमाएं, इसके बाद का फिर प्रोग्राम आगे और चलेगा इंशाअल्लाह। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन।
اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك علما نافعا وعملا صالحا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعاء لا يسمع. اللهم اجعل سريرتي خيرا من علانيتي واجعل علانيتي صالحا. اے اللہ ہم سب کے چھوٹے بڑے گناہ کو معاف فرما، رحم و کرم کا معاملہ فرما، دونوں جہان میں عافیت نصیب فرما، دونوں جہان کی ذلت و رسوائی سے حفاظت فرما۔ اے اللہ ہم سب کی جان کی، مال کی، عزت و آبرو کی، ایمان و اعمال کی، اہل و عیال کی قدم قدم پر حفاظت فرما۔ اے اللہ جو لوگ بیمار ہیں قرآن مجید کی نسبت و برکت سے ان سب کو شفائے کامل عاجل مستمر نصیب فرما۔ جو لوگ پریشان حال ہیں ان کی پریشانیاں دور فرما، سب کو خیرات و برکات کی روزی عطا فرما، حرام کھانے کمانے، لینے دینے، سننے سنانے، آنے جانے سے امت مسلمہ کے ایک ایک فرد کی حفاظت فرما۔ اے اللہ یہ 4 بچے اور 3 بچیاں جنہوں نے مدرسے میں تعلیمی سلسلہ مکمل کیا، اے اللہ مدرسے کی اس خدمت کو قبول فرما، کمی کوتاہی کو معاف فرما، اساتذہ کرام کی محنت کو قبول فرما، مدرسے کی جو جائز ضرورتیں ہیں اے اللہ غیب سے تکمیل کے اسباب پیدا فرما، کام کرنے والے پڑھنے پڑھانے والوں کو اخلاص کی دولت عطا فرما۔ اے اللہ ہر اعتبار سے مدرسے کی ترقی کے اسباب و ذرائع پیدا فرما۔ جن بھائیوں نے اس مبارک وقت میں اپنی اولاد کو حافظ قرآن بنانے کا اپنے دل میں نیت ارادہ کیا، اے اللہ ان کے ارادے میں استقامت پیدا فرما، ان کے عزم کی تکمیل کے احوال و اسباب پیدا فرما۔ اے اللہ ہم سب کے لیے ہر طرح کے خیر کا فیصلہ فرما، ہر شر سے حفاظت فرما۔ وصلی اللہ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ ابھی حضرت مولانا صاحب کا بیان ہوگا، آپ حضرات تشریف رکھیں۔ ابھی جو بعض طلباء ہیں اس سے مسافت کرتے ہیں اور اس میں سے آ جاؤ صاحب سب کیا ہے ہمیں سب پہننا ہے اپنے بزرگوں کے اسلاف کے لباس کو بھی نہیں اختیار کرتے۔